جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں اللہ ݙتا زخمی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیسی ٹوٹے۔ دوستو کہ تہاکوں کافی ݙینہہ توں انتظار ہوسی کہ میری ویڈیو کوئی نہیں آئی، اڄ وت ویڈیو آ ڳئی ہے تے ول ایکوں ݙیکھو تے نال کرو انجوائے۔ دوستو سب توں پہلے تساں ساݙے چینل تے نویں وے تے ساݙے چینل کوں تساں کر گھنسو سبسکرائب، کیونکہ نوٹیفکیشن آوݨ ول اب بغیر بریکاں توں آندی رہسی نا کہ بیل آئیکن کوں کر گھنو تساں پریس تے وت شروع کرینے ہیں ویڈیو۔ دوستو اڄ میں گھن کے آیا ویڈیو تہاݙے کیتے۔ تے سب توں پہلے میں کوئی دوستاں دا شکریہ ادا کرنا ہے جنہاں نے میکوں یوٹیوب تے سپورٹ کیتا۔ سب توں پہلے جنہاں نے میکوں سپورٹ کیتا، پہلے نمبر تے شاہد بھائی چوک منڈے دے، جنہاں the channel ہے پردیسی ٹی وی، انہاں دا میں جناب اور دا تہہ دل توں شکر گزار ہاں۔ ݙوجھے نمبر تے میں جناب آر جے اقبال نوناری صاحب دا تہہ دل توں شکر گزار ہاں، جنہاں نے میکوں آکھا ہئی اپݨا کم تساں جاری رکھو کہ تساں انشاءاللہ کامیاب تھیسو۔ آر جے اقبال نوناری صاحب، اڄ تہاݙی ڳالھ اوکے تھی ڳئی ہے، مہربانی۔ اور تریجھے نمبر تے جناب تنویر بھائی، میں جناب اور دا تہہ دل توں شکر گزار ہاں، انہاں دا وی چینل ہے پیا، تے میں جناب تہاݙا وی تہہ دل توں شکر گزار ہاں۔ اوکے جناب، بڑی مہربانی، تساں ساکوں سپورٹ کیتا۔ اس توں بعد چوتھے نمبر تے سر مدثر بھائی، میں تہاݙا وی تہہ دل توں شکر گزار ہاں، جنہاں نے میرے نال سپورٹ کیتی رکھا اور حالی توݨی کریندے پئے ہو، تساں میکوں تھم نیل وی بݨا کے ݙیندے ہو۔ اور میں اسی تھم نیل تے میکوں ڳالھ یاد آئی، میکوں تھم نیل نہیں بݨاوݨے آندے۔ میکوں دوست یہ یوٹیوبراں نوں میں آکھ کے تے میں تھوڑا باتا بݨوینوں نا۔ اس توں بعد میں چوتھے نمبر تے، پنجویں نمبر تے، جیویں میں نمبر ول میں بھل ڳیا۔ تے شہزادہ پروڈکشن، وکیل آصف گیلانی صاحب، انہاں دے شہزادہ آصف علی دے بیٹے، جنہاں نے آکھا ہے کملی نہ لا اکھیاں، خان تاں خان ہوندن، انہاں دے بیٹے نے وی میرے نال ٻہوں تعاون کیتا اور مینوں انہاں نے سپورٹ کیتا اور میں اڄ کامیاب۔ اچھا دوستو، کہ خوشی دی خبر اے ہے کہ ساݙے چینل تے سبسکرائبر وی پورے ہو ڳئے ہن تے ݙوجھا نمبر ساݙا واچ ٹائم we پورا تھی ڳیا ہے۔ اساں تریجھا نمبر اساں اپلائی کر چکے ہیں، اڄ توں کل توں اساں اپلائی کر چکے ہیں۔ انشاءاللہ ݙو چار ݙینہاں نوں، پنج ݙینہاں نوں، مہینے نوں، سال نوں، اساں تے آہدے ہیں ساݙے ہݨے نوٹیفکیشن کھڑوتے کھڑوتے آ ونڄے تہاݙا چینل مونیٹائز ہو ڳیا ہے۔ دوستو تساں دعا کرنی ہے کہ ساݙا چینل بہت جلد مونیٹائز ہو ونڄے اور واچ ٹائم we پورا ہو ڳیا ہے، سبسکرائبر وی پورے ہو ڳئے ہیں اور تساں، اے تہاݙی وجہ توں تھی ہے، لیکن ساݙا ایندے وچ کوئی کمال کائنی، سارا کمال تہاݙا ہے۔ لیکن ہک ڳالھ ٻئی کریندا ڄلاں کہ تساں ویڈیو ٻہوں گھٹ ݙیہدے ہو۔ جناب تہاݙے کول ٹائم نہیں ہوندا، 5 منٹ دی ویڈیو ہوندی ہے، چلو 2 منٹ تے ݙیکھ گھدی کرو۔ تہاݙے کیتے اساں ویڈیو گھن کے آنے اور میں جناب اور دا وت وت تہہ دل توں شکر گزار ہاں، یوٹیوبر دا وی، تے اس توں بعد جنہاں نے میکوں سپورٹ کیتا اور میں وت وت تہہ دل توں شکر گزار ہاں کہ میں بس یہ شکریہ ادا کرݨ آیا ہاں کہ نیکسٹ ٹائم وت کوئی نویں انداز نال ویڈیو گھن کے آسوں۔ تے اس توں بعد کرونا وائرس وی ٻہوں حال حوال خراب کیتی کھڑی ہے، کݙوں ولوں تے آہدن کرونا، ایݙوں ولوں تے کرونا ہے۔ اس وجہ توں اساں نویں شاعر، نویں گلوکار، نویں فنکار جیویں ہوندا ہے اساں نہیں لے کے آ کے سڳدے پئے۔ اس وجہ توں میں اڄ خصوصی ٹائم اپݨے کیتے نال تہاݙے کیتے کڈھا ہے کہ میں کہ کجھ چند ہک منٹ دی ویڈیو بݨا کے میں دوستاں نوں اپلوڈ کراں کہ دوست بڑے چلو سانوں ݙیکھ کے چلو خوش تے تھی ویسن کہ یار اے ساݙے کیتے ویڈیو بݨیندا ودا ہے۔ کہ تہاݙے کیتے اساں جناب کتھے کتھے نہیں رلدے، ݙیہدے پئے وے ہک درخت دے تلے آ کے اساں ویڈیو بݨیندے کھڑے ہیں کہ تساں اس ویڈیو کوں، اساں 5 منٹ دی چلو ویڈیو بݨیندے، 2 منٹ دی تاں کم سے کم تساں ݙٹھی کرو۔ کہ اچھا دوستو، کہ بس میں ایہو تہاکوں حال حویلا ݙیوݨ آیا ہاں کہ نیکسٹ ویڈیو چ وت ملسوں کہ ݙوہڑے دے نال کہ اللہ ٻیلی تہاݙے وطناں توں پکھی یار پٹیندے پئے آں، ہووے کوئی غلطی ساکوں معاف کرے، ہتھ ڈھول جڑیندے پئے آں۔ تے پردیسی ہیں ہݨے وڳ ویسوں، تہاکوں یار ݙسیندے پئے آں، تساں اپݨا وطن سنبھال گھنو، اساں جیدی ویندے پئے آں۔ تے دوستو کہ ول ول تہانوں ایہ ڳالھ کریندا پیا، تساں ساݙے چینل تے نویں وے تے وت وی سبسکرائب کر گھنائے۔ تے پاکستان زندہ باد۔